ассалому алайкум дӯстони азиз, умедворам ки ҳамаи шумо хуб ҳастен. ман имрӯз як намуд хӯроки миллӣ дӯст медоштаги шуморо тайёр мекунам. мо дар кора почаи гов, шикамба, нахӯд, лӯбӣ, гандум дар кора. این رسیپ در کانال من بوده با من به خاطر پادشکوی نوی که هر روز در کانال من در اومده سیم برای و یا با پرداختن در کانال مرحمت تماشا کنید تا آخره. این خوراک ملی ما کشک نام داره. بعضی ها دنگی چشم میگن، بعضی ها دلدش میگن، هر خیلی نام میگیرن. ما اصلا کشکش میگیم. بسیار خوراک دوست میداشتگی ما های. ما وقتی پوچه و شکمبه را که دوختیم یک نیم ساعت می جوشد. بعد نیم ساعت جوشیدنش گندم می دوزیم. گندم هم یک سر می جوشد. بعد نخود و لوبی را اقفش می دوزیم. اینجا من در یک گوشت را بسیار که گرفتم زیادی کرد. آتش از کم کرده در دیگه میده گرفتم و در برای جوشیده ایسته تقسیمش کردم. برای مقای نخود و گندم یکش ایجا ریختیستم، یکش از دیگه میده. من اینجا در من کمتر ایشم گرفتم برای اوقات. ما ایشم در کشک
дар ширчой истифода мебарем бисёртар. бо камтар дига пиёз гирифтем. вақте гандуму нахутину пухта қариби пухтан баъд ҳами пиёза медозем. ман эшум овардагӣ будам, ин ҳози охиронша дар ҳамин авқот медозам. вақте ки ман тайёр кунам ҳамин хеле хӯрок ё ширчой истифода ки мебарам ба ҳам хотир тез тамом мешавад. иншоалло икад рафтем Тоҷикистон, бояд Тоҷикистон меёрем. шумо фикрҳои худтона дар комментарий нависед. шуморам дар кашку ширчоётон истифода мебарен эшума ё ки не. ба фикрам баъзеҳо намедонанд ки эшум чия. дагҷум мешавад эшум. دوستانی عزیز، این کشکی مورم تیار شد. کشکی خودش دیر که تیار میشه من از سحر بر وقت دختگی بودم که تو ابیتا تیار شوه. 4-5 ساعت در بالای پیلتا میسته. من کشک در بالای پیلتا تیار کردم، مایده مایده جوشید. باید کلچه تیار کردم که کلچه گرمی ملایم قطعی کشک خشورتر میبیاید بخورن. اینم خیلی دوستانی عزیز، در همینجا به شما خیر خوش میکنم. خیر تا ویدیو آینده. خدا نگهبانتان باشد.